ڪٿي پهتو آهين مسافر اويلا، ڪٿي پهتو آهين مسافر اويلا. هي نگري نماڻي تتي جي تپايل، جتي رت اڃايل ۽ آسو لٽايل. هڙ ئي آرسين جا به ٽيڙو اجهايل، جتي سانوڻين جون اکيون ئي ڀنل هن. جتي سانوڻين جون اکيون ئي ڀنل هن ۽ چوڙين جون سرگوشيون به ستل هن. جتي شام جون به اکيون هن وڃايل، جتي خواب جا پير زنجيرن ۾ هن ۽ ڪاوا وڇايل به تقدير ۾ هن. جتي پوپٽن جي پرن تي قهر آ، ڪکائن گهرن ۽ درن تي قهر آ. ڪٿي پهتو آهين مسافر اويلا، ڪٿي پهتو آهين مسافر اويلا. جتي بي خيالي جي سرحد اڀي آ، نه ماڻهن جي موسم نه چنچل هوائون، ڪي چيچيون اگهاڙيون ڪي ڀٽڪيل صدائون، ڪي چيچيون اگهاڙيون ڪي ڀٽڪيل صدائون، نه سانوڻ سنديشا نه بارش ڦڙي ڪا. هو ڪاڪل جا قيدي، هو سپنن جا موتي، سڀئي رت تتي جي صليبن تي لٽڪيا. نه پپرن تي جهولا، نه ٻيڙا ڪنڌي تي، نه لامون سنواريل، نه گلڙا ڦلاريل. نه لامون سنواريل، نه گلڙا ڦلاريل، رڳو رڃ آهي صبح جي گهٽي ۾. نه پايل جو ڀڻڪو، نه زلفن جو سايو، نه چپ تي چمي جي ڪا آلاڻ ڪائي. رڳو درد سان آهي ڪا آشنائي. ڪٿي پهتو آهين مسافر اويلا، جتي هر ڪهاڻي اڌوري اڌوري. تتي جي هوا ۾ ڇڻي ڄڻ موري. اڃا تو اڃا ڇا تون ڏسندين هتي جي گلين کي، اڃا ڇا تون ڏسندين هتي جي گلين کي، ڇا نياپا ڪي ڏيندين اڃا به گلين کي. اکين کي سفر ۾ نه ايڏو رلا، نه ايڏو رلا. چڱو آ، چڱو آ، اهو ئي چڱو آ. هي تارن جي چادر ئي تاڻي سمهي پء، يا محبوب سپنو ڪو ماڻي سمهي پء، تون هاڻي سمهي پء، تون هاڻي سمهي پء. ڪٿي پهتو آهين مسافر اويلا، ڪٿي پهتو.